لاتی دانکانی بزانت اون چکار بزن هون اپور گوستانک بزن تاریخ ام تنگ بزن برابری ام حساب گر بزن کائی نوک آبادی توان بزن نوح آبادی طاقت یا کالونیل پاور دگ بزن راہ گسر کنگ بزن گار کنگ جنگ ابزار بزن سلاح یا اتیار دے بزن مول مڈی بزن دولت کاغد و کراچ بزن دستاویز سہرا بزن ظاہر دیدانک بزن موقف اوغام بزن نارا دلگوش قرض بزن توجہ طلب بوتھام بزن الزام فروش بزن شکست ساڑی بیگ بزن راضی شامیر بزن وجنام مر مزن واک بزن سپر پاور ٹھک بزن قبیلہ پارست بزن ذریعہ میتر ہند بزن ریاست درشان کنگ بزن بیان کنگ مان زمان بزن زامن استان بزن صوبہ ترامینگ بزن انتظام کنگ انکین بزن ضلع واقدار بزن حاکم واقداری بزن حاکمی مزن واق بزن اقتدار اعلی چار گزاری بزن انتظامی پہتو بزن پختہ پندل بزن سازش بنجا بزن مرکز داشت بزن استحکام سین سر بزن سرحد پلہ مرضی بزن حمایت مسام بزن معاہدہ اقبال بزن حق منگا بزن عزت شرف باوست بزن مہم نمون بزن بہانہ کاسہ چٹ بزن کاسہ لیس گل بزن مردم یا لشکر بہارے بیڑ برگ بزن حملہ کنگ شینز بزن سبز انگریزی گرین یا درچ کے تاکے رنگ ریٹھو بزن سہر میلانک بیگ بزن دیم دارگ ڈنڈ بزن سزا جلشک بزن آکس سجہیں بزن کل درس ستا شانی بزن خراج تحسین دیم پانی بزن دفاع پندل ساچل بزن سازش جوڑ کنگ گنج وزیر بزاں وزیر مال یا وزیر خزانہ سیزدہ نومبر 1839 گوستان کے اون چکاری روچ جہاں نے دودمانی پدمنتگیا نوک آبادی توانانی مزنے دستے گونے دگرانی زمین نو مڈیاں پو لگے آیا نی بہاگا مردم چا دودمانی دیم روی دگا گسر کرتو مزنے کچیا بیرانی آرو کے جنگ افزارو پروش نوروں کے لشکر ٹاہے نگے سکین داتن نیمہ ہدائیں کہ جہانا 12,512 ایٹم بم بستن واگا چا دہا بگر صد ایٹم بم ہم آس دیکھ بیبیت جہان سرجمہ تواوی
بیزنطیو کا پاکستان سرزمی جہانا تباہ کرتکند کے آئی برا یکصد و ابتاد ایٹم بم بست. بلوچستان ہم برطانیائی سامراجے جہاں نے مڈیانی دستی کنگے وہاگے ارجان بود. اج دست و سیو نوے سالہ برطانیہ واقدارہ وطی واق نزور راجیے بگیریا کارمڈ کرتو آ صدانی سالے زیر دستیے گھرا تیل آگتا پمشکا کیا وطی امسائیگن دیہ بگیریا وطی سرزمین کارمڈ کنگا ساڑی نوی تک. مروچی وادی ما سال اج دست سیو نوہے بلوچستان بارہ جیڑی میں گمانا آ زمانہ کا بلوچستان گیشتر پدمن تک بھی تک بھلے چگوستان کی کاغذ کو راچا ہمیں زانک بیت کے بلوچستان اما باری کے ہم تنگا پدمن تک نوی تک بلوچستان بادشاہ لال شامیر مہرابان اج دست دو شانزدہ واقدار بیت واجہ بلوچستان بیستو ششمی آن بلوچک بلوچ ٹک گومتی بے درور ام سنتی پارستا وستاں کے بنداتی بلوچ میترہندے بنشت ایرکنگا سوب مند بوتن دمگے مزنے واکو نوک آبادی گرو چیلانی زمانگا وطی وطواکی درشانہ بلوچ واکدارا وطی سرکار بلوچی سرکار وشترت بزا میترہندے مزن واک مان زمان بلوچ راجت ساراوان کچ گنداوا جہلاوان لسو مکران بلوچستانے پنچ استانتن او جالا پڈی ہے سرکاری کارانی ترامی نگا ہنکین جوڑ کنک بھی تگت دی ہے وزیری اگدا سردارانی جاہا وانندگو سو گہیں مردمہ گونتا پشت ما پشتی واقداری پدا بلوچے آنانی تہا سیاسی و چارگزاری پوتو ہی ہاں آنت بلوچے آنانی پچو پوشا کو چاہینی سیاسی دیدو زانتا آیانی دیمروی دوستی جلشک سہراہت مجھانا پر راجی میترہندے جوڑ کنگا آیانی دیدان گیشتگت کچھا آیانی آوگام کردو کارم پد درت پمشکا آیانی سروکیا بلوچستان باندات روشنا ہت بلے دمگا آن بلوچ دربار ہم پندلانی گونجا ہت در ملکی وزیرانی سرا ہم بلوچی سرکار نزور کنگے بہتا متن بلے پا بلوچی سرکار داشتا دیہ تحت اور چوش مزن نہتن کہ چاہایا آن بلوچ پروش بیوار یا پا آئیے واقداریا مزن جیڑا ودی بھی بیت اجدستو سیو چارا انگریزاں افغانستان شاہ شجائے بادشاہی پدگرگا آئیے کمک کنگے شور کو افغانستان پا آیاں دگا نوک آبادی واقعاں چا اندوستان سیمسران دیر دارگا ارزشت مند جائیت او پاو دا سربائے گا آیاں بلوچستان واقدارانی پلا مرضیو بلوچ زمین پکارت برطانیہ لپٹنٹ لیچ کلاتا دیم دیکھ بود دانچا آن بلوچا کمک بگے بلے آن بلوچ پا افغانستان سرا اروشا وطی زمین نے دہگا ساڑی نہ بود آئیے دیدت کے شاہ شجا ابے چا انگریز و ڈنی مردمانی کمک کا وطی بادشاہ یا پد بگے پمشکا لیچو آن بلوچے میں آنا مسام کوشش بے سود بود بلکہ بلوچا انگریز لشکر راہ بستو آئینی سرا اروشم کو انگریز پدا آن بلوچے تاہنے کے کوشش کو سر الیگزینڈر برنز پا مسام بندیا کلاتا ہت دا آن بلوچا بیمناری نیت کے آشالا بروت گون شاہ شجاہ دو چاہ دے کپی آئیے گوشک بیتگت کے آ افغانستان سرا شاہ شجاہ واقداری اگبالا بیمن نیت شالا بروت او گون آئیے دو چاہ دے کپی تو آئیے منگا بیدن اے لوٹ آن بلوچے کم منگئیو بلوچی سرکار وطواکی بگیرت آن بلوچا اچھوڑے پدو پیش نچارتو اے لوٹ رد کو انگریزاں بلوچی سرکار اے شور بے وپائیو بدگوہانی گوشت آن بلوچ انگریزانی دشمن لے کے تو آئیا ڈنڈ دہے گے شور کو
चैश्य पेश हम बाजे बावस्तानी पारिस्ता अंग्रेज बलूचिस्तान ने वतवा कियो आइए आजू ये बिगीरिया पंदल साच घातन अंग्रेजन लश्करा सेंस द नवंबरा कलात अंगिर को ओगुन टोपा कलात दीवार डोरेंतन आन बलूच गो अफसल सिपाही गा गो अंग्रेजन देम पदेम दो आगु नातुरसिया मिडत आइए बालादा सीओ पंच टप पेरत बले पदाहम गोती जामा दुश्मनानी सरा बेड़ बरगा हमें में आना वेल शायर आगुन तूप का निशान को सिंस द नवंबर अज दस तो सी नोए नेम रोचा आन बलूच मेहराब हान शहीद बूत उगु हा ये होना बलूचिस्तान सोर शिंजिन बेरक रेटो बूत ए मेड़ा अब्दुल करीम रहीसानी सरदार वली महमद शाही जई महंगल मीर ताज महमद शाही जई महंगल मीर महमद अली शाही जई महंगल मीर फजल महमद सरदार जमान हान पंद्रानी मीर दाद करीम चंदू जई शाहवानी मीर शाहबाज आन मेचारी मीर बदल हान मेचारी आन महमद देहवार शाहर कलाते मस्तर मीर नबी वक जतवी नरमक कलाते निंदो मीर कैसर हान बेजनजो मीर शाहदोस्त बेजनजो मोहम्मद रजा वजीर हेल नूर महमद शाही वल्द पौलाद सगार सरमस्तानी जंग अफजारानी अंबारदार ताज महमद शागासी गंज वजीर दीवान बच्छा मल दीवान खेम चंद दीवान आसर दास इंदु पंचायत कलाते मुक्की और दिगा 400 बलूच शहीद हुए ये जंग बलोच अंपरोशवार तो बलोचिस्तान जीरदस्ती शूल कश्य बाहरी के बिना हुई बले मरूची यक्ष दो नव दो सह साल गजगा पद हम बलोच लाल शाहमीर मेहराब आना पुर मंगही यात कनंत के आ खम मरदुम शेंग शांगे आबादियो मजने सर डगारिये सरा ताहला ने डी ये देमपानिया गुमती कसाने लश्करिया आ जमान गे जहान ने मजन तवाने देमा मेला बुत मजन तवाना बाज बोर आइए बलूचा नकर के मजनी डंडी दात बले मग वस्तां का लाल शाहमीर मेहराबहान वशनाम दूत मावा जय शाहमीर ये रोचा सज्जही बलोच शाहमीरा याद कनो दुरसे बलोच शाहमीरा नी सता शाहनिया कने के आया पर गुलजमी ने देम पानी ओ आजूया वती सह नदर कुर्त बलोच राजी जुरुम्बेश बी एन एन